السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل انجینئر محمد ذیشان۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو، تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تہاکوں ٹائم تے مل سڳے۔ اڄ دے ساݙے ولاگ the content اے ہے کہ اڄ اساں ویندے پئے سے ہک دوست کولوں، او دوست ہے کلر والے دا، او ہے DVM doctor. ڄلدے سے، تہاکوں اپݨے رستے دا وی وزٹ کرویندے سے تے نال دوست دا کلینک وی ݙکھیندے سے، اوندے نال گپ شپ وی کرویندے سے۔ جی ویورز، اساں ہݨ آ ڳئے سے ڈاکٹر وسیم صاحب دی کلینک تے۔ تے ݙیہدے پئے سو، اے ڈاکٹر وسیم صاحب دی کلینک ہے۔ اساں کلینک تے آ ڳئے سے، ڄلدے سے اندر، تہاکوں گپ شپ کرویندے سے، کلینک تے وی وزٹ کرویندے سے۔ ویورز، اے کلینک ہے ساݙے دوست دی، ڈاکٹر وسیم نظر صاحب دی۔ اے کوئی ونڈا رکھی پئے، کراچی ونڈا ہے، بڑا مشہور ونڈا ہے، اچھا ونڈا ہے۔ اے ݙیکھو، اے سارے سٹیک بھرے پئن دوائیاں نال۔ تے ڈاکٹر عرفان صاحب آئے ٻیٹھے ہن اتھاں کلینک کوں چیک کرݨ۔ تے اے بھائی جان ٻیٹھے ہن، ڈاکٹر عاقب صاحب ہن۔ ٻیا بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے، تساں ݙو حال ٹھیک ٹھاک؟ الحمدللہ، شکر ہے اللہ دا۔ کیویں چکر لائی ودے وے؟ بس آیا سے دوست کولوں کوئی میڈیسن چاوݨ۔ اچھا، اچھا۔ ہاں، ڈاکٹر وسیم صاحب اڄ مظفر ڳڑھ ڳئے ہوئے۔ اچھا۔ تے ولا اساں آکھیا کوئی میڈیسن چا۔ اساں تاں ڈاکٹر صاحب کوں ملݨ آیا سے، ڈاکٹر صاحب تے ڳئے نہیں اتھاں۔ کائے نہیں۔ کݙݨ تک آسن ڈاکٹر صاحب؟ ڈاکٹر عاقب ٻیٹھے ہن۔ ہاں، اس ٹائم کلینک سنبھالی ٻیٹھے ہن۔ ویورز، ڈاکٹر وسیم نظر صاحب تاں کلینک تے کائے نہیں، او مظفر ڳڑھ ڳئے ہوئے ہن۔ تے انہاں دی عدم موجودگی اچ ڈاکٹر عاقب صاحب ٻیٹھے ہن، انہاں نال تھوڑا سلام دعا وی کرویندے سے، گپ شپ وی لویندے سے۔ جی، السلام علیکم۔ کیا حال ہے بھائی دوستو؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے بھائی جان کلینک سنبھالی پئن فی الحال، کیونکہ ڈاکٹر وسیم صاحب اتھاں کر کائے نہیں، ایں وجہ کولوں اے انہاں دی عدم موجودگی تے اتھاں کر ٻیٹھن، کلینک سنبھالی ٻیٹھن۔ باقی اے تہاکوں میں اوور ویو ݙکھینا کلینک دا، ایندے وچ میڈیسن وغیرہ، سٹیک وغیرہ سارے بھرے پئن۔ ویورز، اے ݙیکھو، اے دوائیں دے سٹیک سارے بھرے پئن۔ اے ڈاکٹر صاحب آپس وچ ڈسکشن کریندے ٻیٹھے ہن کوئی معاملات۔ تے اے ݙیکھو، اے سارے سٹیک وغیرہ جیڑھے ہن، سارے بھرے پئن میڈیسن دے۔ اے نواں مال آیا پئے اتھاں کر۔ اے جیڑھا اے ونڈا استعمال کریندے پئن، ایں ٹائم اے کراچی ونڈا ہے۔ ایں ٹائم کافی پیک تے ویندا پئے، ایندی سیل وی کافی زیادہ ہے۔ تے جیڑھا ہے نا، اے مفید وی جانوراں واسطے کافی زیادہ ہے۔ دودھ واسطے وی استعمال تھیندے تے ایندے واسطے وی، اس موٹاپے واسطے وی استعمال تھیندے۔ ویورز، اے تساں کلینک دا تھوڑا بہت وزٹ کیتے۔ بیسیکلی تاں اساں اپݨے ہک دوست کوں ملݨ آئے ہاسے، ساݙا دوست وی ہے تے ہک قسم دا ساݙے یونی فیلو وی ہے۔ اساں کٹھے رہ ڳئے سے۔ ڈاکٹر وسیم نذر صاحب، او ایں ٹائم اتھاں کائنی، او مظفر ڳڑھ ڳئے ہوئے ہن۔ تے جیڑھے ویلے او آسن انشاءاللہ ولا ہک ادھ ولاگ اساں بݨیسوں، تساں بھراواں کوں انہاں نال ملاقات وی کرویسوں، مزید وی گپ شپ لیسوں۔ تے باقی اڄ دا میرا ولاگ تساں بھراواں کوں کیویں لڳے، اے اپݨے قیمتی رائے دا اظہار کمنٹ باکس وچ ضرور کریسو۔ تے انہیں اچ دعائیں دے نال اپݨے بھرا انجینئر محمد ذیشان کوں ݙیسو اجازت۔ اپݨا خیال رکھیسو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔